عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دور کی کوفہ کی وہ سیدہ یہ صحابی دلیلوے اغلی شاہ خبر ورکا چیز دلتا ناستے استاب بری کلی کے اس خلق دی لانکی جماعت کی یو تن ناستے نور وطلا سے حلقہ کی ناستے یو دیو توی سبحان اللہ و اینعی بزور شروع شد سبحان اللہ سبحان اللہ دیو توی کلیمہ و ایلہ الہ الا اللہ نائی شروع شد دیور تی اللہ اکبر و این آئی شروع شی عبداللہ مسعود رضی اللہ عنہ خواب پری کوفہ کی دی آو تی آو کر نراغ اور پسی اگر جماعت تور پسی راغ و تی سوک بما پیجنی سوک بما پیجنی ذکور ابن ام عابد عبداللہ مسعود رضی اللہ عنہ چما دی نبی صلی اللہ علیہ وسلم سرک کیڑے گرزولے ما غصر ابو مشکیزہ گرزولے ما دا خدمت کرے لیکن اتاو شکم کار کوئی دا اخمانی لی دلی شرطا لقد جیتم ببذات ظلمان او فقتم علی اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دا اتاو شکم کار کو دا خود تیرو بذتے یا ببذات ظلمان تاسو پا ظلم سردان نوے کار راوڑے او آیا تاسو دا صحاب کرامنا پہلم کیوں چتشی ہے معیار اور توقع معیار حق